ريحان ستوديو يقدم لكم هذا المادة. سورة الماعون سورة من منو منا دبتهن مكية مكة آية نساء أمو تربة ترتيب نساء سورة دبا في تربة فاتي. بسم الله الرحمن الرحيم. جلقبا إيه قال لي مقع ربي قاري تهتيني. يقول الله عز وجل: أرأيت الذي يكذب بالدين جا والركا بجال كنفانات هي سبان قمن هوري أبانا تقبلني هوري أبارا روركا سنبان ربنا. رأيت هي يا محمد قوما الذي يكذبنا متخجب سيسو بالدين قيا قلني قلفمو ايغدون بودان كافمنو وجابر وري مكة. أرأيت هي يا محمد قوما الذي نمتش يكذب بالدين قيا قياما خقلني قوقا همان قلفمو خان كجب سيسو قوما ساهيه فذلك نمتشسن الذي يدعو اليتيم خي سبان قمنها قصار را ديبسو تقاوى قصار أركو ولا يهض إفي في الله خيخا من كابني على طعام المسكين طبعا ياتي سورة نوم ما خنو يسادرين خص إفي خنو ديسي فذلك هون إنكو يا قياما خجب سيسخوني الذي يدعو اليتيم إذا هي سبان قمنها قصار را أركو قصار را ديبسو إفي في الله خيخا ما كان إنكام نربا ياتي سورة قوة دقاتي يجو فويل عذاب أجر للمسلين والرم سقطوا خنافوا عذاب أجر الذين هم عن صلاتهم ساهون صلاة ثاني خنبودا أنسا مثل المنافقين منافق العملي. فويل عذاب أجر للمسلين والرم سقطوا خنافوا عذاب أجر خم الذين هم ورثقوا سنو صلاة ثاني را خندقتا أي يتأخرون عن أول وقتها أول وقت را خبودا أنسا الذين هم إسان يراؤون همتك آدلقا كنما قرسيفتا ويمنعون الماعون من أمنو منال لي خور دوركتا وانا كجنجل شافا قريفا سوقدفا للميفا خنو انجو جارتين كنسو جارتين تنبيس جارتين كنسو جارتين منافق أجاني. فويل للمسلين يعني المنافقين بان والرمسقة تقوفوا عذاب أجرا خم صلاة ثاني دقتو جزر راخبو دا أنس هم مدلقن كناو خنما قرسيفتا ويمنعون الماعون من أمنو من الله خور دوركتا أكم قبل بخيل دقات الله سبحانه وتعالى. وقال الرسول يا تفسير شيخ خينيا خشيخ موسى سؤالا خن حالة خنانجين داويتو إسايو بربادن يوتيوب خيس سينون فرحان بسو سرچ قوتني داولور قدچو هني رافتنا ريحان ستوديو.